جی سر۔ پوری سٹاف۔ خدمات جیڑھیاں ہن، اللہ پاک لازوال خدمات نذیر صاحب دیاں۔ اللہ پاک پورے سٹاف کوں خیر خیریت نال، بڑی مہربانی سٹاف دی، بہت اچھا آنر ݙتے، بڑی عزت ݙتی ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اساں تہاݙے ممنون ہیں، پورے سٹاف دے، پورے علاقے دے، طالب علماں دے۔ بہت اچھے۔ بچپن دی ڳالھ ہے، مزے دی ڳالھ تہاکوں میں عرض کراں، اے تے میں میٹرک تک وی کٹھے پڑھے ہیں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ اوں دے بعد پی ٹی سی وی کٹھے کیتی سے۔ اور جیڑھے اساں ٹیچر لڳے ہیں نا، کہیں دی کوئی سفارش کائنی سی۔ صرف اپلیکیشن دے اتے، اپلیکیشن ݙتی اساں اور اساں سارے اپائنٹمنٹاں تھی ڳئے۔ انہاں دا رستہ ہک پاسے، ساݙا ٻئے پاسے۔ اڄ وقت دا دھارا ݙیکھو، 37 سال گزر ڳئے، اڄ اساں ایں کنڈیشن وچ ہیں۔ جی ہاں۔ اے تہاݙی ذرہ نوازی، سٹاف دی ذرہ نوازی، علاقے والے دی ذرہ نوازی کہ انہاں ساکوں عزت، آنر اور سارے دوست کوں بڑے عزت نال، بڑے احترام نال روانہ کریندے پئے ہو۔ اساں تہاݙے سارے دے مشکور ہیں۔ Bundle of thanks. اے سر جی سٹاف the quality نہیں ہے، اے نذیر صاحب the quality ہے کہ انہاں نال سارے اچھے ہن پئے، عزت و احترام دلوں کریندن اور اے انہاں the qualities ہن پئے، ایں علاقے کوں پڑھائے نے۔ اے انہاں دے میں سمجھو تریجھی پیڑھی دے استاد سر، 37 سال آکھݨ والی ڳالھ ہے سئیں۔ ترے، ساڈھے ترے۔ اجازت نال میں عرض کریساں کہ نذیر صاحب ریٹائر کونی، اڄاں وی ساݙے سٹاف ممبر ہن۔ اے جیلے مرضی کرے سکول تشریف گھن آوے، ساکوں خوشی تھیسی۔ اے تہاݙے شفقت ہے، تہاݙے محبت ہے۔ لیکن اللہ تعالیٰ انہاں کوں بس دعا، انہاں دے حق دعا کرو کہ اللہ تعالیٰ صحت مند رہے۔ ضرور، انشاءاللہ۔ کیونکہ عموماً اے اساں انہاں دے بچیاں کوں گزارش کریندے ہیں، انہاں کوں ایکٹیو رکھسن۔ ہاں، اپݨے آپ۔ مشکور ہے تہاݙے سٹاف دے، خاص کر یونس خان، جاوید صاحب اور ہیڈ ماسٹر صاحب، جتنے دوست احباب ہو، تو بہت اچھا آنر ݙتے نذیر صاحب کوں۔ اللہ تہاکوں سارے کوں سلامت رکھے۔ اے سر کجھ وی نہیں، اے اگر ڈیزرو کرݨ والی ڳالھ ہے نا، تاں ٻہوں کجھ ڈیزرو کریندے۔ اللہ تعالیٰ اس توں کئی گنا زیادہ ڈیزرو۔ سر، اے تہاݙی ذرہ نوازی۔ اے سر، ݙیکھو نا، تساں آپ آہدے پئے ہوئے کہ نائنٹیز وچ اے ادارہ کجھ ہے۔ کجھ۔ اڄ کتھاں پہنچا ہک کمرہ ہئی جیڑھے میں آیا سی، ہک چھپر ہے، ٹبے دے اتے سکول ہے، نلکا ہے۔ اڄ اللہ تعالیٰ نے ݙیکھ کے بالکل اتنا وݙا سکول۔ اللہ پاک کرم کرے۔ غفار صاحب، ہک منٹ بھائی، ہک منٹ پاݨا نذیر صاحب۔